من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون. فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. سورہ آل عمران کی اولا حصہ کے اثبات توحید اور ادری باب نوان ہری او باب کے اہم اشفق خبر بیانوں لے بار باب کی دعوت توحید ہوا پاہیبان دے عدلو او دفد شبید نصارا ہو نصارا ہو شبہ چغیوی عیسیٰ علیہ السلام تا اللہ ابن ویلی دی ندادا اللہ زیر خدا الہ دے. اول باب کے جوابوں کا دا لفظ دا متشابہاتو نہ دے کہ ابن ویلی نو بمانا دا محبوب نہ بمانا دا زوی. دیم باب کے جوابوں کا سرنا اللہ ویلی دا 10 من البغات بغیم بینہم. اور دریم باب کے تفصیلی جواب کو جو گورا عیسیٰ علیہ السلام دا غنیا اللہ تا محتاج دا غمور اللہ تا محتاج دا ماما کی دا زکریہ علیہ السلام اللہ تا محتاج دے ملائکہ اللہ تا محتاج دے عیسیٰ علیہ السلام پا پلا محتاج دے غوی ان اللہ ربی و ربکم فعبدو هذا صراط مستقیم. او دردرش نکتے ذکر کولے پاتیت عیسیٰ علیہ السلام و داغ دا مور چی عیسیٰ علیہ السلام و داغ مور اگر ایغی اللہ تا محتاج دی. یو کم دیرش نکات مخی ذکر کا او دیرن دیرشما یو دیرشما دو دیرشما نکتا چا اللہ وردوئی انی متوفی کا نو گدا الہوے ندا بدا بلچا اختیار کیوں ورافعو کا الیا نو گدا الہوے ندے بلچا اچھتو ومطہرو کا من الذین کفرو نو گدے الہوے ندے بلچا پاکو بلچا بچکو دا کافرنا و الہ نو حاجت روانو. اس قال اللہ یا عیسیٰ انی متوفی کا توفی چھ متوجی شی کم شیطان توفی بمانا دا پورا غستو لگا رب استوفیت الدین ما پورا غستقبل قرضا یو پیسا پا کے پاتے نشوا دلد توفی بمانا دا پورا غستو دانا چه پمانا دا مرگ نتوفی متوجه دے کتا او کا عیسیٰ علیہ السلام نو چه سوک چاہتا ہوئی ترالی داغی دا مطلب نہیں چه روح دی راگے و بدن دی ندی راگلے چه توائی روح دینا اللہ وغسنا نا تا اخلم نو تا عیسیٰ علیہ السلام اغای باراتو دا روح و دا بدن دوارو نا نمانا دا اس قال اللہ یا عیسیٰ کلا چوی اللہ و عیسیٰ علیہ السلام آئینی متوفی کا
زپورا اخلم تعالی روح و بدن دوارا پورا دی علم ورافع گئے لئیا و بیانیا او چتوم دے تالر دزان سرا ومطاہرکا من الذین کفروا او پاکومتا دا گساننا چلی کفر کڑے دے ددی پورا اخلم او کتوائے توفیق مانا دا مرگ نبی اللہ یا توفل المصعین موت حال دی پمانا دا مرگم راضی و دل دی مرگ مراد نرم کہ مرگ مراد والن هو الذی یتوفاکم باللیل لاغی مانا بس کہ مڑائی دشپی داغا قبضہ کی ای دشپی کہ مرگ مانا آل دے کے جو مرشی نو نکاح مات سے نصار تا نکاح تا زکڑے دے اور جو نکاح تا زنے کی وہ اولاد رامیان پیدا کی ہر ذات توفیق مانا دے مرگ نہ دے دے پا مانا دے پورا غستو وَجَائِلُ الَّذِينَ تَبَعُوكَ فَوْقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ او گرزوما کسان چه تابدار دیستا دا پاسا دا کسانو چه کفر کرده تروست القیامت ثم اِلَيَّا مَرْجِعُكُمْ بیا ماتا واپس کے دلستاسو دیفاکم بینکم فیصلہ باوکما پمیستاسو کی فیما کنتم فی تختلفون پاغسگے چھئی تاسو ایگی اختلاف کرن کی فاما الذین کفرون وارچا کسانی چھ کفر کردے فوعذبهم عذابا شدیدا فی دنیا والآخرہ نو سزا با ورگما دیلا سزا سختا دنیا و آخرت کی وما لهم من ناصرین و نبید لر امدادیان واما الذین آمنوا وعملوا الصالحات اور جہاں کسانی چی ایمان راوڑے عمل کرے نیک فیوافیم اجورهم پرب ورگما دیلا اجرد دئی واللہ لا يحب الظالمین اللہ منا نکید ظالمان سرا ذالکا نتلوہ علیکا من الآیات دا بیان دے لولونگا تابان دے دلائرنا و ذکر الحکیم او دا پن محکمنا ان مسئلہ عیسیٰ عند اللہ کا مسئلہ آدم دا درد ارشمہ نکتا چکر عیسیٰ علیہ السلام اگر دا آدم علیہ السلام کنتاو دخارونا پیداو آدم علیہ السلام انسان نغم انسانو یقینا مثال عیسیٰ علیہ السلام بنیدہ اللہ پشاند آدم علیہ السلامو پیدا کرے واللہ غلراد خارنا ثم قالا لہو کن فیکون بیائیوی آغتا موجود شن آدم علیہ السلام بے پلارا پیدا ہو عیسیٰ علیہ السلام اللہ بے پلارا پیدا کرے ہو الحقو من ربکا نو حق ثابت طرف در افسانا حق سا عبدیت دی عیسیٰ علیہ السلام چرا بندہ دے ویلان دے فلا تکو من الممترین نمکے گا درد شک ان گناہ باب دیت دی عیسیٰ علیہ السلام کی نبی علیہ السلام کو شک نہ کو خودی تو وی خطاب دا قسم دا کنائینا لگا پختانو لوری تے اوران گوری تا تے اورو وہی نبی علیہ السلام تا مراد تینا امت تا نبی علیہ السلام غیتا ہو رہی فمن آجگا فیه نسول کے جگڑا گئی تا سراب دے عبدیت عیسیٰ علیہ السلام کی من بعد ما جاگا من العلم پس آگینا چراغتا دا علمنا دا دلیلنا
نو اوس مباهله ورسره وکړه راځي چې مباهله وکړو فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم وردوا راشي چراوار منگا زامن ستاسو او زامن زمنگا ونساءنا ونساءكم او خزي زمنگا خزي ستاسو وانفسنا وانفسكم او منگا بخبلا راشو تاسم بخبلا راشی ثم نبتهل او بیا عجزیو کو اللہ تا عجزی اتحاد پمانا دا عجزائی یا پمانا دا لعنت غختون مانا دا ثم نبتهل بیا لعنت غارو دا اللہ نا پدرو جنو فنجعل لعنت الله على الكاذبين نوگر دو لعنت اللہ بدرو جنو یو مطلب دا شرادی میدان کی کینو منگا تاسو زمن خزی ستاسو خزی زمن بچی ستاسو بچی او اللہ تبا عجزیو کی جسوک پا غلط ہے اللہ تا اتباع کی اللہ تبا عجزیو کو چه اللہ سوک پا غلط ہے دی پا لعنت کی نو پتا ہولا کی جسوک پا غلط باندی دے اِنَّا هَذَا لَهُوَ الْقَصَصُ الْحَقُّ یقینا داد بیان نشتیا وَمَا مِنْ إِلَٰهٍ إِلَّا اللَّهُ او نشتہ دے حاجت پورا گونگے بغیر دا اللہ نا خلاصہ دا آگی چی عیسیٰ علیہ السلام و دا غمور اغا علیہن دی آباندیان دی الہ حاجت روا یو اللہ دے وَمَا مِنْ إِلَٰهٍ إِلَّا اللَّهُ او نشتہ دے حاجت سر گونگے بغیر دا اللہ نا وَإِنَّ اللَّهَ لَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ او یقینا اللہ دے دے غالب حکمت والا فَإِن تَوَلَّوْنُ قوارد تاسو فَإِنَّ اللَّهَ عَلِيمٌ بِالْمُفْسِدِينَ یقین فَإِن تَوَلَّوْ قوارد الدَّيَّ فَإِنَّ اللَّهَ عَلِيمٌ بِالْمُفْسِدِينَ یقینا اللہ قوادب مفسدینو اولا حصد صورت درش بیتا آیاتونو او پائے کے اثبات توحیدو اولا حصہ پتی زیبان دے ختمہ شوا